جاو، ولادي ما جاو، جاو جاو. المافيا dégage، المافيا. سلمية سلمية، مسيرة طلابية، مسيرة طلابية، سلمية سلمية، سلمية سلمية. حكم العصابات، يسقط حكم العصابات. لا زعلان، لا زعلان، لا زعلان، لا زعلان. هذا الطالب لا يريد، هذا الطالب لا يريد بوتفليقة والسعيد، بوتفليقة والسعيد. هذا الطالب لا يريد، هذا الطالب لا يريد بوتفليقة والسعيد. الصوت نتاعي مع الطلبة والطالبات اللي راهم قاموا بالواجب، وحنا جينا سلمية لا غير، سلمية لا غير، نطالبوا الحقوق نتاعنا ويزينا من الكذب ويزينا من الخبث ويزينا من المكر، وتحيا شباب وهم شباب. الشعباوي معليش، حنا خاوتنا les supporters تاع les stades، خاوتنا اللي خرجوا في المظاهرات، لكن الجامعة اللي تكون عندها خطاب واعي، الجامعة هي اللي تقود الامة. العلم هو اللي يبني الدولة. le dernier discours تاع بوضياف اللي قتلوه قال باللي باش سبقونا بالعلم، والعلم يخرج من الجامعة. Les étudiants اليوم بينوا باللي هذه المنظمات يمثلوا غير واحد فقط، لأن المنظمات شخص واحد pour des intérêts. الآن مصالح ما يمثلناش احنا طلبه منظمات طلبه شخصية. زيد en plus جماعة، راني نشوف هنايا، راني هنا راني نشوف كاع des jeunes كاع صغار. النظام يسوق لفكرة انه الجامعة الجزائرية فاشلة و les étudiants تاعنا طلبه فاشلين، ويقول لك باللي حنا ماشي متكونين. Comment se fait-il que les jeunes تاعنا اللي يروحوا للخارج يدوهم les grandes entreprises؟ دليل على انه التكوين تاع الجامعيين تاعنا تكوين مهم. و les étudiants تاعنا يقدروا يبنوا بلاد كيما راهم يديروا في l'étranger. انا j'étais à l'étranger dernièrement، j'étais aux États-Unis، les meilleurs étudiants، c'est des étudiants algériens اللي راحوا منا تكونوا في الجامعة الجزائريه. حفظتكم، راكم قدمتوا الواجب تاعكم، الله يفتح عليكم. جماعه، درناها سلمية وبينا بلي الدولة احنا سلميين. alors سمعوني، اصفقوا للدوله، la police اللي وقفوا معانا. نديروا النشيد كاع مع بعض قسما ونفركسوا، والله يحفظكم خوتي كاع، الله يحفظكم. نازلات الماحقات والدماء الزاهية الطاهرات، جنود اللابعات الغافقات في الجبال الشاهقات الشاهقات، نحن طرنا في حياة أو ممات، وعقدنا العزم أن تحيا الجزائر، فاشهدوا فاشهدوا فاشهدوا.